كموت بمتنسو يبل قداي بطرس معراف حدا كفقد سلسة جميرو نيسوس كريستوس كموت بمتنسو هياو تسفى زحبنا من እግዚአብሔር ሕያው ተስፋ ይብና በመንታይ ተስፋ ይብና ነኢየሱስ ክርስቶስ ወዱ ካሞት በመተንሳ ዝተረጋገጸ ተስፋ ይብና ዝጭበት ተስፋ ይብና ነቶም ንክርስቶስ በመእማን ደቁ እንኸውን ናው እንመጽ ከምትን ኢየሱስ ክርስቶስ ካሞት ዘተንሰ ነዓናኻ ካሞት መጀመርታ በአካለ ስጋ ክንነብር ኮለና ካሞት ግብር ከተሰና ምዃኑ بدم ودو خب حتياتنا خنصهنا مخانو دحرايك ابتنساء زغوبايخا كموتا ناتنسيو كمتن كريستوس اب يمانو اب كبر زقمطه نعانا خامس كريستوس كقمطنا مخانو جابير تسفايبنا سلازم ኢየሱስ ክርስቶስ كموت بمتنسا هياو تسفا زحبنا ببزحن حرتو من جابير ببزحن حرتو ببزح محرته زو محواتي اينما صادق زما صادق تغبار يبلنا اينما صادق بسمنا اينما صادق بغبرنا زواص حطياتك تامينك حطياتنيا مخانك امينك محرت እግዚአብሔር فليتك بنصحا لبخا سيركا نافتي محرت انرخبولو يقريتا انرخبولو بجزية سببنا حيلي النقبلولو رديئة النقبلولو سجان دمنا كريستوس مقرابي زفان قويتا مقرابي ناب زفانو مقرابي سلازي ببزح محرتو بحدش للدات ولدو زقبرنا أملاخ أبو قويتانا إيسوس كريستوس يمسجن مسبلة فقد ربعته نسونات زي برسن زي بالاشون زي سملون أب سمايات أمبيرلنا زولو رستي كمن نورس جبرنا እግዚአብሔር ይባረክ ንሱ ነት ዘይ በርስ ዘይ ባላሾ ዘይ ጾምሉ አብ ሰማያት አምቢርልና ዘሎ ርስቲ ከመን ወርስ ገበረና ማን እግዚአብሔር አቦ በማን በክርስቶስ ወዱ ንክርስቶስ ወዱ ካሞት በመተንሳ ሕያው ተስፋ كيبنا كم محرتو زتلعله بحدش للدت داقم انتاي قبرنا دوقو غيرنا تيتو معراف سلسة فقد حموش زولونا اكزابير قال نزي زرئينا حواتي علات مستئرة مكتاب النفس مولو قزي ننبوبو قالي تيتو معراف سلسة فقد حموش زولونا اكزابير قال نعرينا كم زيزبن نحنا بز قبرنا يو قبر صدق زي كونس بمحرتو يبن حواتي بمحرتو نحنا بالسرحنا يو قبر صدق زي كونس بمحرته مالت يبل بتخال ايل الدت زهب مالت بتخال ايل الدت زهب محصاب بمنفس قدوس بمحداس ادحاننا مسبله بصقو صديقنا يبل بتسفانا زلعالم هيوت ورستم انت كنكون نمنفس قدوس اب لبنا انتاي غبورو يبل افسوسو يبل بصقو صديقنا بتسفاخه اب زمدر زوينا بتسفا نايزل عالم هيوت ورستم انت كنكون بتهياو منفسو غيرو فقرو ابانا انتاي غبورو افسوسو من እግዚአብሔር ቅዱስ ጳውሎስ ነዚህ ይምባር በኃይል መንፈስ ቅዱስ ይብል አዚሁም በተስፋ ምእንተ ከተፍቱ ብናይ ስጋ ኃይል ይኮነ በተአባሁም ዘሎ ህያው መንፈስ በቲ ዝተሐተምኩም ሙሉ ቅዱስ መንፈስ በትናይ እግዚአብሔር መንፈስ አቢልኩም በኃይል በተስፋ ምእንተ ታግትኮኑ ክትፍቱሙ ተስፋሁም ምእንተ ከሐብ እግዚአብሔር ዘሐበኩም ተስፋ ከም ዝፍጽመልኩም ከም ዝፍጽመልና አሚንና በተስፋ ምእንተ ክንጽበ ንጥመ ንጽገብ نحمم نتعه يرهولنا يصببنا نجرات كم تزيد لنا يوم يخونولنا أيخونولنا بزي قدس بسببا يخون برهوا نإجزابير تأميننا نقالو تأميننا إجزابير زحابنا تسفى كم زفت سملنا آميننا صادق بإمنة بهوة ينبر كم زبلو نإجزابير بمئمان كنم مالالس نإجزابير بمئمان كنم مالالس
ንቃሉ እሙናት ኮይና ክንማላለስ ብተስፋ ክንህፍትም ኣለና